چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ گواجن ءَ ابید جیڑہ بازاں، بلوچستان ءَ آئی ءِ جائزیں حق ءُ دیمروئی نہ رستگ۔ آئین ءُ قانون برجاہ دارگ المی ایں، دیمروئی ءِ واستہ قربانی دئیگ کپی۔ چاگرد ءُ ایمنی ءُ سکون ءِ واستہ درستیں وتی کردار ءَ ادا کنگی ایں۔ ریاست ءِ وجود مات ءِ وڑا ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ ہلاف ءَ مہم اوپار کنگ نہ بی، ادارہانی ہلاف ءَ یکشل ءَ پندل سازگ بوگ ءَ ایں۔ در ملک ءَ جاہمنندیں پاکستانی فارن فنڈڈ مہم ءِ ہلاف ءَ توار چست بہ کناں۔ در ملک ءَ جاہمنندیں پاکستانی پندل ءِ بہر جوڑ مہ باں۔ پنجاب ءِ ادارکی سرکار ءَ رٹ قائم کنگ ءِ واستہ پولیس فری ہینڈ داتگ۔ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ سرکار ءِ رٹ برجاہ دارگ المی ایں۔ عمران خان ءَ پولیس ءِ ترس ءُ بیم کنگ ءَ نیلیں، پولیس ءَ دو رند ءَ عمران خان ءِ لوگ ءِ گیٹ ءِ سر بوتگ۔ حال ہمے بوتگ است کہ سلاہ موجود ایں، ما زانتگ کہ ہون ریچی بی، پمیشکا پولیس واتر لوٹائینتگ۔ نیب ءَ توشہ خانہ کیس ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءُ آئی ءِ لوگ بانک بشرا بی بی طلب کتگ ءُ نیب ءِ ٹیم نوٹس دیم داتگ، زمان پارک ءَ سر بوتگ۔ بشرا بی بی 21 مارچ ءَ طلب کنگ بوتگ ءُ چریشی ءَ پیسر توشہ خانہ کیس ءِ پٹ ءُ پول ءِ واستہ نیب ءَ عمران خان ءُ آئی ءِ لوگ بانک بشرا بی بی 9 مارچ ءَ طلب کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل اسد عمر اسلام آباد ہائی کورٹ ءَ حفاظتی ضمانت درخواست جم۔ لاہور ہائی کورٹ ءَ درج کتگیں مقدمہ ءِ دزگیری ءِ پیش نظر پی ٹی I ءِ راہشون اسد عمر اسلام آباد ہائی کورٹ ءَ حفاظتی ضمانت ءِ درخواست ءِ سر کیس گوشدارگ ءِ دزبندی کتگ۔ گوادر ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ رہا کنگ ءِ واستہ زالبولاں روانکے کشتگ۔ اے روانک ہزارانی حساب ءَ زالبولاں بہر زرتگ۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ وتی کہول ءِ ہمراہی ءَ اے روانک ءَ بہر زرتگ۔ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ حق دو تحریک ءِ جنز جمہوریت ءُ مزاحمت ءِ آندیک ایں۔ حق دو تحریک ءِ لوٹ بنکی آں۔ جے یو آئی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی اپوزیشن لیڈر بلوچستان ءِ گیس ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ۔ بلوچستان ءِ گیس ءُ لین ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ بلوچستان اسمبلی ءِ باسکاں توار چست کتگ۔ پارلیمنٹ ءِ باسکانی یک ڈلے ءَ گوں مزن وزیر ءَ گند ءُ نند کتگ ءُ یک کمیٹی جوڑ کنگ بوتگ، بلے بنجاہی سرکار ءَ جوڑ کتگیں کمیٹی انگت ءَ کوئٹہ ءَ نیاتکگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ اسلام آباد پولیس فاشزم ءِ دعوت دئیگ ءَ ایں۔ اسلام آباد پولیس پی ٹی I کارکنانی لوگانی سرا چھاپہ جنگ ءَ ایں۔ پولیس ابید وارنٹ ءَ پی ٹی I کارندہ ءَ آوار جنگ ءَ ایں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ مریم نواز ءِ بابت ءَ ردیں لفظ کارمرز کتگ۔ عمران خان ءِ بیان آئی ءِ دل ءِ کست ءُ کینگ ءِ آسر ایں۔ عمران خان بگوشی کہ آئی ءِ فرنٹ پرسن فرح گوگی کجا ایں؟ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ سینیٹ ءِ ایٹمی پروگرام ءِ سرا بیان پرچا داتگ؟ جست ایش ایں کہ آئی ءَ ایٹمی پروگرام ءِ معاملہ ءِ سرا بیان دئیگی ایں۔ اسحاق ڈار وہدے فلور آف the house ءَ چوشیں بیان دات، چرشی ءَ چہ ملک ءَ نوکیں بحرانے سر چست کنت۔ لاہور ہائی کورٹ ءَ الیکشن کمیشن پنجاب ءَ 30 اپریل ءَ گچین کاری کنائینگ ءِ پابند کنگ ءِ واستہ نوکیں درخواست جم۔ لاہور ہائی کورٹ ءَ 30 اپریل الیکشن کنائینگ ءِ معاملہ ءِ سرا جسٹس شجاعت علی خان ءِ درخواست چیف جسٹس لاہور ہائی کورٹ ءَ دیم داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان پیسرا گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی کتگ، نوں پی ڈی ایم ءِ گل گران نیادی ءِ بابت ءَ پرچا توار نہ چست نہ کن؟ سرکار ردی پالیسیانی سبب ءَ قبائلی دمگ تباہ ءِ ندارگ پیش کنگ ءَ انت۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ صداں کارکن پولیس ءَ دزگیر کتگ انت، چادر ءُ چار دیواری پادمال کنگ بوتگ۔ پی ٹی I ءِ کارکن آئین ءِ برزدستی ءِ واستہ جمہوری جہد کنگ ءَ انت۔ امریکی ڈالر ءِ برز روگ ءُ پاکستان ءِ کلدار ءِ جہل کپگ ءِ رد برجاہ۔ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ ڈالر ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 19 پیسہ گران بوہگ ءَ پد 282 کلدار ءَ سر بوتگ۔ پی ٹی I ءَ گورنر خیبر پختونخوا غلام علی ءِ ہلاف ءَ گچین کاریانی تاریخ نہ دیگ ءِ معاملہ ءِ سرا ترندیں کاروائی کنگ ءِ فیصلہ کتگ۔ پی ٹی I ءِ وکیلاں گورنر ءِ ہلاف ءَ توہین آمدگس ءِ درخواست تیار کتگ۔ نصیر آباد شہر ڈیرہ مراد جمالی ءَ محکمہ سی اینڈ ڈبلیو ءِ ٹھیکیدارانی بے پرواہی ءِ سبب ءَ ماہ گوزگ ءَ پد دگانی نوککاری کنگ نہ بوتگ۔ 6 ماہ بوتگ دگانی ناکارہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ جھل مگسی ءِ دمگ سویجا چوکی ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی آروسیانی سر تیرگواری، چریشی ءِ سبب ءَ چار مردم بیران ءُ چار ٹپی۔ لیویز فورس ءَ لاش ءُ ٹپی گندوا اسپتال ءَ سر کتگ انت۔ پاک ایران بارڈر ٹریڈ رابطہ کمیٹی کیچ ءِ چیردستی ءَ بارڈر بیپار ءِ تہا سیاسی دستمانجنی ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوک ءَ روانک کشتگ ءُ گوشتگ، پاک ایران بارڈر بند کنگ ءُ مہلوک ءِ روزگار ہلاس کنگ ءِ ہلاف ءَ پندل سازگ بوگ ءَ انت۔ سرکار I am F programme بحالی ءِ تاخیر ءِ سبب ءَ پلان بی ءِ سرا عمل درآمد کنگ ءَ انت۔ دوست ملک ءَ چہ گوں نرمیں شرطاں وام زورگ ءِ واستہ رابطہ گیش کنگ بوتگ ءُ اے درگت ءَ چین، سعودی عرب، قطر ءُ یو اے ای ءَ گوں گپ ءُ تران بوتگ۔ ملک ءِ گران نیادی شرح روچ پہ روچ گیش بوان ءَ، 28 چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔ گران نیادی شرح 74.97 درسد بوتگ۔ یک ہفتگے نیام ءَ گران نیادی شرح 0.96 درسد گیشی بوتگ۔ سالانہ بنیاد ءَ گران نیادی شرح 45.64 درسد گیشی بوتگ۔